مولا کریم اعلان فرماندا ہے والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ او انسان جڑے بندے اپنے ایمان نو بچا لینے، اللہ اکبر، جڑے ایمان کو بچا لیندے او ای دنیا دے اندر بھی کامیاب، آخرت دے اندر بھی کامیاب، اس دنیا دے بھی کامیاب، آخرت اندر بھی کامیاب ہیں۔ جڑے لوگ جڑے اپنے ایمان نو بچا لینے، اللہ اکبر، اسی طرح اللہ اکبر، دو